مديني پار ڏي قادر منهنجي قسمت ڪري گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري شل مديني پار ڏي. ڪڏهن ڪڏهن دوست چوندا آهن ته ڀلا مديني پاڪ کي گهڻو ٿا ڳايو، مڪي پاڪ کي ڇو نه؟ ائين ڪڏهن ڪڏهن مون کي به دوستن چيو آهي. مان چيو ته مان انهي جي ڪري ٻڌايان ٿو ته حبيبن ڪريمن جي شهر مدينة المنوره کي مڪة المڪرم حبيبن ڪريمن جي ولادت باسعادت جو شهر مڪة المڪرم جنهن ۾ الله تبارڪ وتعالي ان اول بيت وضع للناس ببڪة اهو مڪو پاڪ بيت الله جي تعمير او بيت الله جي ڪري مڪي پاڪ کي الله رنگ لاتا، پوري ڪائنات جو قبلو بيت الله، حبيبن ڪريمن جي ڄمڻ جي جاء بيت الله، حضرت ابراهيم عليه السلام بيت الله جي تعمير کان بعد ۾ مڪي پاڪ ۽ مڪي وارن جي لاء رحمت ۽ برڪت جي دعا گهري. محبوب ڪريم جڏهن مدينة المنوره هجرت ڪري آيا تڏهن الله تعاليٰ کان بيهي مديني پاڪ ۾ دعا گهريو ته منهنجا رب جيئن منهنجي ابي ابراهيم مڪي ۽ مڪي وارن جي لاء رحمت ۽ برڪت جي دعا گهري، اڄ مان تنهنجو محبوب مديني ۽ مديني وارن جي لاء اوڙيون ٻه دعائون ٿو گهران. جيڏي ابراهيم خليل جي دعا مڪي پاڪ جي لاء اوڙيون ٻه دعائون مديني پاڪ جي لاء. انهن مصطفيٰ جي دعائن مديني کي اڏي ڇڏيو. تڏهن ته بزرگ پر حديث پاڪ ۾ اچي ٿو الله تعاليٰ مديني پاڪ جي مٽيء ۾ مؤمنن جي شفا رکي آهي. مديني جي آب هوا ۾ شفا، مديني جي هر شيء برڪت ۾. تڏهن بزرگن اسان جن لکيو آهي ته مديني پاڪ جي متان ڏهيء کي ائين چوين ته ڏهي مديني جي ڪسي هي، کٽي هي، مون کي نه وڻي. ائين چوندين ته ايمان ۾ نقص ٿيندو. چئو ته منهنجي طبيعت خراب هئي، محبوب جي شهر جي ڏهي اکين جو نور، محبوب جي شهر جي هر شيء اکين جو نور. اهو آهي مديني پاڪ جو ادب احترام. مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ سڀني کي ادب ۽ احترام سان. توجه ڪجو ادب ۽ احترام سان مديني پاڪ مڪي پاڪ ۾ ويو ادب کان خالي آ ته مان هاڻي مثال وڌيڪ ڪجهه نه ڏيندس باقي ڪجهه ڪونهي الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي جيڪي گهڙيون نصيب ڪري اهو مديني پاڪ ۽ مڪي پاڪ جي ادب ۽ احترام واريون گهڙيون ڪري اڏجي وياسين ڳالهه سمجهه ۾ اچي ٿي چي شل مديني پار ڏي.